السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله الذي بنعمته تتم الصالحات. الحمد لله أولا وآخرا، والصلاة والسلام على رسول الله المحسن الأعظم نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، عزيز وذي عزت محترم ومكرم طالبات علم، سانو ٹاٹھو کوریو، اللہ تعالیٰ سن فضل و کرم سیت اور اللہ تعالیٰ سن رحمت سیت اور تم سن توفیق سیت آج شیش آئی پی آر سی کشمیر دعوت سینٹر کی طرف تقریباً یم سلسل لاسٹ درس اگرچہ یت درس تہ بیس گھن آن اور یت شمار اللہ تعالیٰ سن فضل سیت مگر اس کور سمجھ مناسب کہ وہن درسن پہ یا وہن لیکچرن پہ کرو اکتفا انشاء اللہ. ات سیریز مز زیادہ کران کوشش قرآن مجیدس مز اخلاق سرسی انسانیت خطر بالخصوص لعما الرحمن اللہ تعالیٰ سن بندین خطر ام کو چھ آج ام سیریز ہن بحمد اللہ وہم درس حل جزاء الاحسان الا الاحسان. قرآن مجید کی مبارک جملہ مبارک آیت سورة الرحمن اسمس اللہ سبحانہ و تعالیٰ عظیم اخلاق ہیچنان الجزاء الاحسان الا الاحسان. اللہ تعالیٰ فرمان احسان بدل احسان ہن سنو یس ان مبارک الفاظ ام کتہ بلیغ تہ فصیح الفاظ اور ات من اخلاق سمندر بھرت گڈنک لفظ حل حلت معنی کیا گسان اس کن تہ پتہ آس گو یتن مگر معنی ما ہمیشہ لفظ سی معنی آسان کی اس مشہور معنی آسان کن سات معنی بدل تہ آسان الجزاء الاحسان یعنی ما جزاء الاحسان احسان چن بدل الا الاحسان مگر احسان یعنی اگر احسان کر امس گھس یور احسان کرن الجزاء الاحسان ام پہ الا مستثنا آدات استثنا ام پچھو الاحسان یت آیت اس مزائے دوائی لٹ ون احسان الجزاء الاحسان اگر احسان کری کان امیک بدل چھ احسان اگر تو سیت کان احسان کری یہ جنا ون الاحسان اور ام پتہ الاحسان بے ون الف لام آ سیت راون اد کر جو احسان وہ احسان چھن احسان فراموشی کرن کی یاد رکھے بیٹی احسان چھن احسان مشراون کی احسان چھن نا شکری کرن کی احسان چھن منساون کی کنشن احسان چھن تل تھاون کی کنشن احسان چھن معمولی زانن کی بلکہ ات احسان چھو امیک تقاض سو چھو امس پز احسان واپس کرن یہ اللہ تعالیٰ ونان مطلق الاحسان اور ام پتہ بے ون احسان احسان لفظ چھ حسن مز درامت امی من حسین امی من محسن محسنات امی من احسن احسن الخالقین یہ عربی زبان ہز خوبصورتی اکس لفظ چھ حد بد لفظ منان احسان لفظ درامت حسن مز اور حسن چھ ونان بہتری بہترین
رود كارون رود آسون أشي كشير برشيش أكثر نمان محدود لفظ حسن أمس إنسان چو حسن أصل يعني خوبصورت نز معنى اسمس مگر عربي زبان من چو واريا وسيع لفظ حسن أصل چو حسن منان كان چيز تراون تاتن يتن شوبي كان چيز تراون تاتن يتن شوبي حكمت کس معنی اس مجھے گسان استعمال اور شریعت اس مجھے احسان منان انت عبد اللہ کانک ترا فا ان لم تکن ترا فا انہ یراک سکر اللہ تعالیٰ سن تتکن عبادت زن چانس وشان اللہ تعالیٰ ایک جائش عمل انت عمل للہ سکر اللہ تعالیٰ سن خطر عمل زن چانس اللہ تعالیٰ وشان اگر نہیں چاہیے کیفیت گسی فانه یراک بس چی اللہ تعالی وچھان قرآن مجید بار بار لفظ آمد مختلف انداز کن سچو اللہ تعالی فرمان و احسنو ان اللہ یحب احسنین اللہ تعالی فرمان تو کرو احسان اللہ تعالیٰ چھ پسند احسان کرن والے کن سا چھ یمی انداز اللہ تعالیٰ فرمان ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون اللہ تعالیٰ چھ پرہیزگارن سیت بے شک اللہ تعالیٰ احسان کرن والین سیت کن سا چھ اللہ تعالیٰ فرمان یت کن واللہ یحب المحسنین اللہ تعالیٰ چھ ٹیڑ تہ پسند احسان کرن والے کن سا چھ اللہ تعالیٰ فرمان یمی انداز وأحسن كما أحسن الله إليك تذكر إحسان إذن الله تعالى أنت إحسان كور كن ساد يم أنداز وبالوالدين إحسانا أكي جاج خسنا مالست ماج سيد كرجو إحسان يچو لفظ إحسان آمر إحسانا چو غبرا واريا وسي معنى أتما چو واريا وسط إحسان گو مثلا اگر تو ایکان اگر تو کان مالی مدد کرے خاص طور غریبی منز فقر تہ فاقس منز امس کرن شکریہ جزاک اللہ خیر ونون من قال لاخیه جزاک اللہ خیر فقد بالغ فی سنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یس پنس بیس ونی ات مزی بینی تہ جزاک اللہ خیر ام کر ام سن تعریف الجزاء والإحسان إلا الإحسان إحسان شيء أك سورة جيتي أجر كا باي كروك نش مالي مدد كن سات بيت أمي زورت مالي مدد تيش تكر جو أمي مالي مدد واپس كيز أم شو تو إحسان كرم يتأكين أجر باي كا تربية كري تعليم كري تعليم دي أمي مربيس أمي وستادس أمي دعا كرني أمس دعا كارن أمس اقتداء كارن أمس دفاع كارن وغيرا وغيرا سوي أتمزز يتاكين إحسان شو ساري قد بود إحسان شو غبرا إيش الله سبحانه وتعالى سن تيوت محسين شو نكا إيش پانيس مالك اسخوت يميس قلبت خورستام شو بنا يميك ام خود کیا شو احسان تم سن یمیس یوت نپ نپ کرون تی عظیم تی مبارک دین چو دیت موت ام خود کیا شو احسان لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا اللہ تعالیٰ کر احسان مومن البرت تمن کن سوزن تمنی مز رسول اللہ تعالیٰ سوز رسول رحمت اس کن صلی اللہ علیہ وسلم انسانیت خود چو بوڑ احسان اللہ سبحانه و تعالیٰ سن ساری خود بوڑ محسن چا اللہ تعالیٰ یا آسمان چھو تم سن احسان یہ زمین چھو تم سن احسان یہ بر تہ بہر چھو تم سن احسان یہ ہوا چھو تم سن تم سن منت اکھ شاہ چھ نوان اس یہ چھ تم سن منت یہ جسمک انگ انگ تہ آرگن چھو تم سن احسان یہ آب چھو تم سن احسان
یم بے شمار فروٹس تہ میو تم سن احسان یم بے شمار سبزی تہ سبزار تم سن احسان یہ آفتاب تہ مہتاب تم سن احسان آفتاب تہ مہتاب لائٹ کرن تم سن احسان مشرق تم سن احسان مغرب تم سن احسان اور ساری کھت بوڑ احسان تم سن بے شمار احسانات مز سہ گو اللہ سبحانہ و تعالیٰ چھ اس دین اسلام کورمت عطا دین رحمت بل اللہ یمنکم بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان اللہ تعالیٰ فرمان اللہ تعالیٰ کور تو احسان تو منت کن نعمت ون اللہ تعالیٰ مے کرو تو منت یہ نعمت تم سن ہر کان نعمت تم سن لہ الخلق والامر فبأی آلاء ربکما تکذبان فبأی آلاء ربک تتمارا وان تعدوا نعمت اللہ لا تحصوها کنی نعمت سننا اللہ تعالیٰ مے کور تو احسان یا تھج گوبرا مگر ہدایت دے کس نعمتس اسلام کس نعمتس ات ون اللہ تعالیٰ مے کر تو منت تکیاز جت احسان چھن کان یس نعمت چھن کان اور یس بلیسنگ تہ مرسی چھن کان اللہ تعالیٰ سس ساری کھت بوڑ احسان چھس ساری کھت بوڑ محسن اللہ سبحانہ و تعالیٰ تو چھ اللہ تعالیٰ سکھ ناو محسن تہ اللہ سبحانہ و تعالیٰ چھ ناو محسن امہ پتہ نبی صلی اللہ علیہ وسلم سن ساری کھت احسان اس تہند احسان اس ساری کھت اللہ تعالیٰ ہس پتہ تمو کڑ اس گٹو مز نیبر تمو کڑ اس ان گٹہ مز نیبر پریت ان گٹہ مز اور اسلام کس گاشس کن ان تمو اس النبی اولا بالمؤمنین من انفسهم اللہ تعالیٰ فرمان نبی صلی اللہ علیہ وسلم مومنن پنہ جانو کھت حق تھوان تم پنس مالس ماج کھت محسن تم سارے کھت محسن توے تہند احسان تہند احسان تقاض اس گھن سارے کھٹ آسن رسول رحمت صلی اللہ علیہ وسلم پنہ زندگی کھت حتی من نفسی لا يؤمن احدكم حتى اكون احب اليه من والده وولده والناس اجمعين بخاري كتاب الايمان توتام چھنتی مومن یوتانو تے نبی صلی اللہ علیہ وسلم سارے کوٹ وٹھ ہش پنی مالس ما پنی مال کو تمام لوگو کو تمام لوگو کو گسن نبی صلی اللہ علیہ وسلم تے ہسن ہش اور ایم محبت تو چھ تقاضا تمن گسو اس فرما برداری کرے یا تمو منح کور تم نش گسو دور روزن وما آتاکم رسول فخذوه وما نهاکم عنه فانتهوا یو تو رسول صلی اللہ علیہ وسلم دیو تت کر جو تھف یا تم منح کرن تم نش رجو پات تین چھ اس رنگ رنگ احسان بے شمار تلا تعداد احسان تین چھ اس عظیم احسان تہنز تربیت تہنز تعلیم تہنز قربانی تہنز سانہ خاطر دعا مغفرت دعا تہ شفا تہ قبرا تہذ حوض کونسر وغیرہ وغیرہ یہ سوری دلیل تہند احسان اور تہن اللہ تعالیٰ سنس دینس من و ان امانت داری کرن اخ لفظ اونک اس نش سٹھا قربانی تہ سٹھا مصائب تل تمو یہ احسان تہن تہند احسان تقاض اس گھو تہ ذکر خیر کرن تمن پہ گھو کثرت سان درود و سلام پڑھ اللہم صلی وسلم علی نبینا محمد تم محسن اعظم تمو صرف انسان پہ احسان کورمت کی صرف ماجن بین کورن پہ نیو تمو جانور پہ احسان کرم تمو تہن احسان نان لونگ تھنگن خاطر تہ سی کائنات تہند احسان پرتو یہ کن سن محسن تم گئے صحابہ کرام اہل بیت عظام تہند حق یہ وس نس نکھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ تہذ قربانی تہذ محنت تہند خون جگر تہذ تڑپ تہذ کوشش تہند قلم تہند یاد تاؤن تہند چپس چپس وات دنیا دین رحمت ہیت یہ تہند احسان ونکس تھی علم وچان علم یوتہ بے مثال ذخیر یہ صحاب صبن محنت رضی اللہ عنہم اجمعین توے تہند احسان تقاض اس گھو تم دفاع کرن تینس مبارک منحجس پہ گھو اس پکن تم سن ہیرو تہ رول ماڈلس
ازواج مطهرات، بجسان محصنات، تابعين تبع تابعين، اور علماء کرام، علماء حق، یم چھ بڑ بڑ محسن. تہند وستاد چھ تہ گوبرا محسن، ساری کھت بڑ محسن مے ورائی. بہ چھس کیا ونان چھ حقیر تہ کمزور نفر حس، یم باقی استاد تہند احسان چھ تہ، یم چھ محسن تہ. یہ محسن پنن گسن، یم گسن پنن اوش اوشو مز خیرت یاد کرن اللہ تعالی زبرو کھن ربا. یمن سانن وستادن، یمن سانن گاش آگرن، یمن سانن مالن، اور اگر رز میڈم آس سانن ماجن کرج رش، کیاز یہنز رش چھ امت چ رش. لولا العلماء لکان الناس البهائم، اگر نہ علماء آسن، اگر نہ رتی وستاد آسن، لوک آسن چاروائی. یاد تھی گور لوک آسن حیوان. یم وستاد یمن انسانیت آبی حیات دیوان، یہ یم وستاد یمن زندگی من قدمن قدمن ہیچنان تہ کت زندگی بسر کریں. یتھے کن تہند محسن بڑ محسن تم گئی تہند مل ماج. وبل والدین احسان، حملت امه وهنا على وهن وفصاله وحمله فصاله 30 شهرا. اللہ تعالیٰ فرمان مالس ماج سر کرزو احسان، تکیاز یم بڑ محسن سن، یمن ازن اف تہ کران، یمن ازن روب کران کیا، یمن برو کن ازو عجز نرمی ہند پر بچھاوان، یمن ازو اللہ تعالیٰ رحمت دعا کران، ربی رحم ہما کما رب یعنی صغیرا. یمو اس پل مت، یمو اس پن خون تہ رت دیتمت، یمو اس للن مت، یمن یمن چھ سن دگ، یمن تمن دگ، یم سانہ خاطر ودان تہ روا آسان. سن تکلیف یمن تکلیف، سانہ خوشی یمن خوشی، سون عزت یمن عزت. یمن چھ تہ پہ واریا آش، واریا امید، واریا توقع. یمن امیدن یمن یم امید یم گسن یہنز امید پنن چشمن سرمہ بنانے گوبرا. یمن خاطر گژھہ دعا کرن، یہنز گژھہ فرما برداری کرن، وچھ ون جی گژھہ یہنز فرما برداری کرن، یمن گژھہ نہ ذہن تکجار کرن، یمن گژھہ نہ ذہن دکھ دل دکھاون، یمن گژھہ نہ ذہن گرنز کرن نعوذ باللہ، یمن گژھہ فرما برداری کرن، یمن گژھہ یورے ونن میانہ خاطر کیا چھ حکم، یمن گژھہ میٹھ کرن، یمن گژھہ مز مز گفٹ انن، تحائف انن، یمن گژھہ خدمت کرن، رز خدمت کرن. ساری کھت سانس پیارس تہ محبتس لائق اللہ تہ رسول صلی اللہ علیہ وسلم پتہ، سہ مول موج، یم سن محسن. یتھے کن سانن محسنن من بڑ محسن، تم گئی سن رت قائد، سن رت عمرا، توے پز تم سی خیر خی کر، تم سی پز بوزن اور فرما بردری ہند معاملہ کر. یتھے کن بعض وقت ہمسائے محسن آسان، رشتہ دار سن محسن وغیرہ وغیرہ، یہ بوڑھ لسٹ اخ. اللہ تعالیٰ فرمان حل جزا الحسان الا الحسان، یمن احسان بدل سہ گو احسان، احسان کرن ول شکریہ کر، وچھ ون جی گھس شکریہ کر، ام سن دفاع کر، ام سن تعریف کر. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو، من لم یشکر الناس لم یشکر اللہ، من لا یشکر الناس لا یشکر اللہ، دونوں میں لفظ شامل. اس لوکن کر شکریہ تم کور اللہ تعالیٰ شکریہ. نبی صلی اللہ علیہ وسلم فرمو یہ اس پنس خاندار کر شکریہ، ام کور پنس رب شکریہ. توے اکس خاندار نے پن خاندار بوڑ محسن، اور امس خاندار بوڑ محسن خاندار، اور امس خاندار محسن بڑ محسن سو گئی خاندار. ان لباس لکم انتم لباس لہن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان، اللہ تعالیٰ فرما تہ لباس، تھی من لباس. استوسو نساء، استوسو بالنساء خیرا، یمن خاندار نے سر کر ضرورت سلوک، ان من نفرت کرو اگر کانہ چیز کھڑیو بیا گش خوش، یم چھ محسن سان، یم گھر واجن سانک، یم چھ سن، یم چھ سن ستم وچھان، سانن ستمن من ساتھ دیوان، یم چھ امس خاندارس، امس پنس سرتاجس، یم چھ امس پنن قسمت حوال کران، سمجھن موجود ون پن عصمت کران حوال، پن سر باوان امس، یہ خاندار سن دکھ پن دکھ سمجھان، اور یہ گھر برابر ایڈی آن بہ دون بچن.
Bak Kandahar'ın geç Bahadur de asın. Ye geç Gayretman de asın. Bahadur matlab go agar Kandahar asmas kamzori yaş. Kam himmat bi gayi. Musibat o roti. Kandahar'ın geç Bahadur asın. Ye geç Bahadur ise barit asın. Em geçsin seni battı sunranun pangun bas. Leptan çay denun çay bası duyuyor. Ha suçu ठीक. Suçu ehsan emsun. Magari حضرت خديجة فايزة مزبانون كلا لا يجزيك الله أبدا يم بانس عظيم خان دار رسول رب كرن تيز رب كرن تيز آئي كي ام بدزن تسلي النبي صلى الله عليه وسلم تو يشو يتيمن هن يتيمن قدردان تو شو مهما نواز تو شو مندن هن بوش دولان تو شو مظلومن مدد کران يشي عظيم خان دار ان بانس سرتاج صلى الله عليه وسلم يزي توش رسول الله صلى الله عليه وسلم خديجة انش مي احسان کرمت اور احسانن مز اس گندراوان یہ نبی صلی اللہ علیہ وسلم ام چونس تم سات مون مون مت تم سات کنسے مونس اور یشم پنن خاندارن پنن بچن ہز موج ام سنے بطن مش میں اولاد آمد یش بوڑ احسان امس خاندارن ہن اللہ تعالی چے خاندارن موج بنمس ایکس انسان سنس مگر گوڑے سی خاندارن اوا یمس نہ خاندارن تگ عزت کارن سو کیا کر پنے ماجی عزت ایکس تاون گوبرا یاد اس خاندار نے بیا قدر ہے شاہ ماجو نے بیا قدر تھے کہ تے کہ اس خاندار اس بیا قدر ہے شاہ شہر بابا سے بیا قدر سو کیا وش پتہ ہے بابا یا سو کیا وش پتہ درو درو انت باقین ور چھنا مین چھ گڑ خاندار لو امرت لاحد ان يسجد لاحد اگر کنس سجدہ آشا کرن سو اس خاندار اس کرن تیلی مگر سجدہ صرف اللہ تعالی اس اگر خاندار اس کھپور نیر ام پت کرے سے صاحب خاندار ان پن زیوی سید مثلا ما ادت حقه تو جو تو خاندار سن حق نق احسان نق یا تج گورا یم دون وش پان ونی محسن خاندارین دگش پنس خاندار اس خطر شهجار آسن خاندار دگش امس خطر آسن با وفات صاحب سر اور درد من گسی آسن یت خاندار گ شیر آسن گر تسمس تد گش آسن شیر نی خاندارین تی یگس نسوت آسن خاندار پی مصیبت اوسوت کھپے تمس برو نا یہ گھس تسلی دن واجن آمس کتیہ ستم آسن گورا یہ لاسٹ کلام کتیہ ستم آسن کتیہ نیا آسن کتیہ تکلیف آسن کتیہ نار آسن کتا پریشانی آس یا تج گورا چوہن گھنٹن اس غم تہ ہم ستم مگر ان سارنے نیا اکوئے علاج حسبن اللہ نعم الوکیل سانہ خطر کافی تو شافی الله سبحانه وتعالى يمس كيفي يا الله تعالى وما يتوكل على الله فهو حسبه يمس كيفي يا الله تعالى تمس كي اخبار واي شوبات الله تعالى سمغو دوا الله تعالى دين اسبان احسانات شكر كرنو توفيق پچ پٹ اور احسان بدل دين اس الله تعالى احسان كرنو توفيق اس تشار نين شكريا كران تو هنت شي احسان يت فتنه کے دور اسمز تو شي دين رحمت الله تعالى سن گاش كران خاصل تہذ تڑپ تہذ شوق تہذ جذبہ چھ مبارک اور تقریباً الحمدللہ یت سیریز گو تقریباً وہم در وہم درس اس تقریباً گئے پانچ شے رت اللہ تعالیٰ سن فضل و کرم سی یہ تہ سارن ہن احسان گوڑ چھ اللہ تعالیٰ سن احسان اس ام پہ تہ تہن احسان ہن تہن احسان اللہ تعالیٰ کرنو برکت بالخصوص آئی پی آر سی کشمیر اس اک بہترین محسن اک میڈیا داور سینٹر یہ اک محسن اک خاص تر ماجن بیدن کورن خطر اللہ تعالیٰ کرن یمن برکت میانن کورن یمن کرن اللہ تعالیٰ ہمیشہ رش یس ایمانس کرن اللہ تعالیٰ برکت یس عیالس کرن برکت اللہ تعالیٰ یس ایمانس کرن برکت یمن تھین اللہ تعالیٰ ہمیشہ وار وت پنس دین رحمتس پہ آباد تھینک اللہ تعالیٰ تہ سارنے تھینو اللہ تعالیٰ آباد دنیا سے ٲخرتس مز پریت کان دنیا اور ٲخرت چہ خوشی تہ احسان کرنو اللہ تعالیٰ تہ عطا اور پریت کن شر نش بچینو تہ اللہ تعالیٰ تہ سارنے خطر کافی اور سارنے خطر کافی پن عظیم مالک تہ خالق رب ذوال جلال والاکرام اللہ تعالیٰ کرنو برکت صحت و سلامت تھینو اللہ سبحانہ و تعالیٰ اللہ تعالیٰ روزنو رج اس روزن اللہ تعالیٰ رج سانن گنہن کرن اللہ تعالیٰ مغفرت اللہ تعالیٰ کرن سانن محسنین رج رفاقت سانن وستادن سانن مالن ماجن سانن طالب علم طالباتن سارنے مومن کرن اللہ تعالیٰ رش مجید اقساس کرن اللہ تعالیٰ رش تتکن مسلمان کرن اللہ سبحانہ و تعالیٰ رش تمن بنین اللہ تعالیٰ مددگار
अगर गोबरा लाइन सेट दीजिए बे वापस सारे बची ने वापस इंशाल्लाह कहाँ ऐलान दिमा पेश करूँ और सवाल दे रटो इंशाल्लाह ये लास्ट के दरस में खसूसी इंशाल्लाह तो करो अल्लाह ताला बरकत और हमेशा थे अल्लाह ताला इतन अजीम ते यह इल्मी प्रोग्रामन में इंशाल्लाह इस बरकत करनो अल्लाह ताला तो दीन अल्लाह ताला ज्यादा ज्यादा पन्नी दीन रहमत और इंसानियत खिदमत करनो तौफीक तहन अत बने अल्लाह ताला सन सन अत यम एकस बेकस इंसान सारे इंसान बकार लगन इंशाल्लाह अल्लाह ताला करिन मे नाबकार अस्ते कमजोर अस्ते मगफिरत तो सारे शुक्रिया पन्नी कोर असरा सुन शुक्रिया एम सन बेनिन शुक्रिया अल्लाह ताला करनो बरकत सेहत सलामत थनो और इथेन बनाइन अल्लाह ताला सानि खतर सद के जारिया ये बनाइन अल्लाह ताला अन्य रजामंदी खतर खास इंशा अल्लाह अल्लाह ताला बनाइन सानि जन्नत गसनुक सबब इंशा अल्लाह सारने करनो अल्लाह ताला बरकत अन्य बरकत सिद्ध करनो माला माल तिन रित तमन्ना करनो अल्लाह ताला जमा पै बचेनो अल्लाह ताला प्रत कुन शर निश प्रत कुन फितने निश अल्लाह सुभानहु व तआला तिनस عصمتس عظمتس ورسانن كورن عظمتس كرين الله تعالى رغش هذا وصلى الله وسلم وبارك وأنعم على نبينا وقدوتنا المحسن الأعظم وعلى آله وصحبه الذين نتقوا والذين هم محسنون وآخر دعوانا أن الحمد لله رب العالمين اگر الله شو تايتل آدم کو تو نے معاف کر دیا عرب کو تو نے صاف کر دیا صاف شدی مراد تم اس مختلف ظلم مز زلالت مز اللہ تعالی کر تم صاف تے پاک میرے اللہ میرے اللہ تو کیوں پانی جائے پرت میرے اللہ شو کسان نوح کو تو نے پہلا رسول بنایا توحید کو تو نے پہلا اصول بنایا میرے اللہ میرے اللہ تو کیوں پانی جائے دوائلٹ پرت آد و سمود کو تو نے نابود کر دیا آد و سمود کو تو نے نابود کر دیا خود و صالح کو تو نے مسعود کر دیا میرے اللہ میرے اللہ ابراہیم کو تو نے گلستہ کر دیا یوسف کو تو نے بادشاہ کر دیا میرے اللہ میرے اللہ موسیٰ کو تو نے کلیم بنایا موسیٰ کو تو نے کلیم بنایا اسماعیل کو تو نے حلیم بنایا میرے اللہ میرے اللہ یونس کو تو نے غم سے نکالا یونس کو تو نے گارڈن شک ماسٹر پہ مجھے یاد یونس کو تو نے غم سے نکالا یعقوب کو تو نے ہر دم سنبھالا میرے اللہ میرے اللہ داؤد کو تو نے لہن و سیرت عطا کی یاد رکھے بیٹی داؤد کو تو نے لہن و سیرت عطا کی سلیمان کو تو نے فہم و بصیرت عطا کی میرے اللہ میرے اللہ ایوب کو تو نے شفا یاب کر دیا ایوب کو تو نے شفا یاب کر دیا اتمچا ہسٹری آخون مز میں اللہ تعالیٰ فضل سے ایوب کو تو نے شفا یاب کر دیا مریم کو تو نے عزت ماب کر دیا میرے اللہ میرے اللہ عیسیٰ کو تو نے آسمان میں اٹھایا عیسیٰ کو تو نے آسمان میں اٹھایا مقام محمود کو تو نے دو جہاں میں بٹھایا میرے اللہ میرے اللہ تو زمین و آسمان کا نور ہے تو زمین و آسمان کا نور ہیں حقیقت تو ہی علیم بذات صدور ہیں میرے اللہ میرے اللہ تو ہی لائق عبادت ہیں تو ہی لائق عبادت ہیں تو ہی لائق عظمت ہیں میرے اللہ میرے اللہ تو ہی مالک یوم الدین ہیں یاد رکھے بیٹے تو ہی مالک یوم الدین ہیں میرا اس پر یقین ہے میرے اللہ میرے اللہ تو ہی مالک آخمر گوبرا تو ہی مالک ہر خلق ہے تو ہی مالک ہر خلق ہے تو ہی خالق صبح فلک ہے میرے اللہ میرے اللہ تیرے حکم سے رات و دن کا اجالا ہے تیرے حکم سے رات و دن کا اجالا ہے تیری ہی ہر جگہ بول بالا ہے میرے اللہ میرے اللہ تو ہی مشکل کشا ہے ایم پت وضو بخور زرواز اس بیٹس تو ہی مشکل کشا ہے لاشٹ مشر تو ہی مشکل کشا ہے تو ہی حاجت روا ہے تو ہی مشکل کشا ہے
تو ہی حاجت روا ہے تیرے در پر ہر مرض کا دوا ہے میرے اللہ میرے اللہ تو ہی صاحب کمال ہے لاسٹ تو ہی صاحب کمال و ذوالجلال ہے تو ہی صاحب کمال ذوالجلال ہے تو ہی صاحب کمال ذوالجلال ہے تیری رحمت و رضا ملے یہی دعائے بلال ہے میرے اللہ میرے اللہ مجھے امید انشاءاللہ تو ایس پسند آمد اور تو ایس فائدہ ملے امید انشاءاللہ